که شمو گفتین مو کدی بلجایم گپ زدیم، کدی حکام اعلی گپ زده، امی تر هر جماعت ره، هر نماینده ره تا امروز ره مو پیش رفته، اونا هم امی ره مگه که مو گپ زده، مو گپ زده. حالی ای دو چیز پیدا موشنه، یا خو اونا بی‌بسه یا شمو بی‌بسین پیش از اونا، اونا شمو ره طفل تسلیه دروده درایه. مطلب ای گپ زدوی خالی عمل د کجایه؟ امروز واقعه چند روز تیر موشنه؟ تقریبا 15 روز موشنه. د 15 روز مطلب شمو که از اونا گپ موگین، اونا شمو ره چی ریپورت میده؟ چی پیشرفت شده؟ کجایه؟ ملزم د کجایه؟ د کټهره انصاف نمده؟ مطلب د ای سطح که تحقیقات موشنه، باید د منه 24 گھنٹه گرفتار موشد. یا مو قوم یا هم جماعتای از مو سرش پیش از اونا خاوه، مطلب گفته نمیتنه، امی تر اوگو راز ماز دره، چی سبب؟ محمدعلی جان، توخ کو یک حقیقت، ای سانحه سهراب که شده دوران محرم شد و اکثر و بیشتر مصروفیت های از مو بیشتر در این مسائل محرم بود و کوشش های از مو ای بود که عاشورا د خیر و خیریت تیر شونه، عاشورا اینا د امن و امان تیر شونه اینا و تمام بیشتر کوشش های بود. در ضمن ازی که مو مسائل عاشورا و مسائل محرم ره مثلا خو بال موکدی، ای مسئله هم بال موکدی و ای که مو د مقابل از اونا بی‌بس باشیم، مو آواز خو بلند کدی و قد از اونا مثلا خو گپ زدی. اما این که اونا بی‌بس هسته ما خبر ندارم، شاید هم بی‌بس. ما ایر که ما میر حس مونم که اونا بی‌بسه، برای همی رقم که درباره امزی بیانایی که روزانه از طرف سپاه صحابه میه، یعنی شمو با محمدعلی چی باور مونی یا نمونی، ما از یک CCPO گرفته، یعنی ما خودی از یک CCPO گرفته، وزیر اعلی گرفته، کور کمانڈر گرفته، جنرالایش گرفته، وزیر اعظم و صدر، یعنی خدا شاهد قسم بخورم ما که یعنی میره تا صدر هم رسندم و صدر هم گفتم اینا. سردار چیه، اون زمانه که صدر آصف زرداری که صدر بودن اینا، قد ازو مثلا خو گفتم، قد نواز شریف هم مرتبه که صاف صاف مثلا خو گفتم که درو یک گروه است اینجا، مثلا خو اینمی نفاق رو میندازه، اینمی درو مثلا خو بیانیه خلاف میده و هیچ مثلا خو چی نه، هیچ کاری نکرده. ما خود وزیر داخله مثلا خو چودری نثار گفتم و بعد از او با گورنر هم هر دفعه که ملاقات کردی، وزیر اعلی هر دفعه ملاقات کردی گفتی، ولی هیچ نتیجه گفتار شما، رد عمل چی آمده از طرف؟ هیچ، یعنی مگه خو خو رمضان منگل خو در میزان چوک تقریر نه، خو شکریه CCPO را ادا مونه، از IG و از IG و دیگر، مگه ای خو بسیار خوب مردم هست، از مو بسیار، قد از اونا بسیار خوب تعاون کده رایی. همونه دیگه، الان قد از مو که حالی ها ها مگه، ولی حقیقتا قد از اونا همکاری عملی دره، دی شک نی، مسلم. خو، مطلب ریاستی اداره قد شم تعاون نمونه. تعاون نمونه، دی شک نی. بس مو شمو چر تعاون منین قد از اونا؟ مو تعاون که نکدی قد از اونا. درنه ره مایه مگه ختم کو، طفل تسلیه میده، به شمو ختم منین. نه، در کدام درنه ره؟ امی درنه ره که مو دادی، امی د بلی امزی شهیدا چند درنه مو دادی؟ سه درنه دادی. یک مو در نتیجه گرفت، یک گروه، یک حکومت ره چپه کدی. ای د تاریخ، هیچ تاریخ نمی‌تونه که یک قوم ریزه، یک قوم ریزه بیه یک حکومتی رسمی که از طرف مرکز چی شده اینا، او رو چپه کنه. خب، ایرو که دیگه چپه کدی اینا. و بعد از او مثلا خب درنایی که د بروری مو دادی، مطالباتی که آمدن مثلا خب درسته، چند مطالبات همو زمان قبول کردن. بعد از او قبول نکردن، همو گپ شمو که طفل که تسلیا مثلا خب اونا. حاجی آقا، انسانی جان قیمتیه یا حکومت وزیر اعلی سیټ قیمتیه؟ انسانی جان. سیټ که یک دو روزه. دیگه مو خو مطلب اگر 80 جان دادی، د بدلی ازو یک دیونه رئیس ثانی ره پس کد، او احسان خو نکد. نه، پس کدون ازو تو کو، پس کدون ازو برای قوم از مو کامیابی ازیه که یکی از مهم ڈیماند از مو همی بود. چرا؟ برای اینکه رئیس ثانی، یعنی که کم سے کم حالا وزیر اعلی فعلی که هسته، نموگه که ما حمایت مونم، نموگه که اینایی که مرده ما برای مثلا خو وارثین چی تیشو پیپر میارم. تا حالا مثلا یعنی در همو سوانحی که شد اینا، یک روز نشد که رئیس ثانی بایه فاتحه بگه یا اونجا اگر بوری تسلی بده اینا. او همیشه مثلا خو یعنی خوش بود از این چیزا. لذا یک آدمی هم، یک رقم آدم که او هم مغرور بود و او هم آدم دیوانه‌ای بود، ای رقم پس کدون ازی آدم ره، یعنی خودش یک بسیار بسیار کلان کامیابیه اینا. ٹھیک ہے، مو مثلا خو برای چی، ولی ای خودش کلان کامیابی ره، ای مو نمی‌تونیم مثلا خو هر کجا اگر بگی میگم. نه، مطلب حالا دیگرو که هستن، شما توخ کین عمران خان چند ماه یا مثلا خو درو در نامیده، خب حالا چی نتیجه تر گرفته؟ یک کلان پارتی که نتیجه شی زیاد هم ده. نه، نه، اجازه بدید. سمرا دم ده، سمرا دم ده، پترول ارزان صدقه سر عمران خان. ها، یک پترول که نه. ٹھیک ہے، بجلی درو ارزان موشه، 2 ارب روپیه سبسیڈی داده، بله درنی پریشر مطالبه، اصل مطالبه، اصل مطالبه. او موشنه. او موشنه. او اصل، ها، اصل موشنه. بعد از چند؟ او موشنه. بعد از سه، حالا 2 ماهش هم تکمیل شد، در روز سومش میشه. ولی مو ده 4 روز مثلا خو مطالبات خو منع کردیم. ده 4 روز. 4 روز کجا، مثلا خو 2 ماه کجایه؟ خو مطالبات دمنی ازو مطالبات یک رئیس ثانی پس کدو نبود نه. دمنی ازو این بود که مور دائمی امن بدیدد. خب دائمی امن که اونا میگه که در پاکستان یه جای امن نیه. سنیا هم امن نیه. چرا نیه؟ نیه، نه، اونا نه، چرا نیه؟ دری مو شما قبول مطلب ریاستی اداره که است اگر ریٹ خو قایم کنه، د بنیاد خلوص ایمانداری کار کنه، خو مطلب چطور نموشنه؟ مطلب ریاست بخیر چیز کار نموشنه؟ ریاست بدی بخیر، اینا امیر میگن وقت ظاهری دری که مالا از اولم موقف خود خو گفتم که اگر د پس پشتی امی قتل ها، د پس پشتی امی شهادت ها، اگر یک دست کلان نباشه، ای دهشتگردا رو گرفتار نکنه، خب ای قضایا و اینا نموشه. این که ما از اول موقف گفتم. در این شک نیه که مثلا خب دستی خیلی مثلا خب چیز کلان کلان و اینا پشت سر رمضان منگل. الا رمضان منگل کیه؟ سپاه صحابه اونا مثلا خب چیه؟ کی هسته؟ چه یک جمعیت بسیار اینی قدره. ولی حتما یک دست کلان، یک قدرت، یک طاقت کلان پشت سر ازینا هسته که در این کارا رو مونه. و وقتی که هسته، مو شما مثلا خب چیه؟ مو شما غیر از آواز، غیر از اینکه بری بگی، غیر از اینکه مثلا خو قد ازینا تیبل تاک کنی، از اون مثلا خب زیادتر که دیگه، ها، یک راه مونه اگر واقعا در میدان بایی و بچه ها مثلا خب یکی دیگه به نظر حاجی آقا، اگر گفتی شمو ده هیچ معامله گوش نموشنه، نه ده وزیر اعلی هاوس گوش موشنه، نه که CCPO ش گوش موشنه، شمو چرا مور چرا بایکاټ نمونی؟ بایکاټ چی نتیجه داره؟ چی نتیجه داره؟ بایکاټ نتیجهش بسیار بسیار سنگینه، کم از کم خودون خور سنگین بیگیره. رفتوش چی معنا داره که گپ گوش نشه؟ فوتو سیشن؟ اگر مو بایکاټ کنیم، دشمن اینو میره نخواه. عالیم، عالی. نه، بایکاټ کدی مطلب چیکار نه؟ اجازه بدید. عالی مردم آزره مو شمو، علمدار روڈ و هزاره تاون حالا محدود و محصور است که نیست؟ دمنه جیل دیگه. حالا تو خود تو آزادی، دمنه جیل، منتها یک جیل کلان، یک جیل کلان. وقت شما خود خور از منه جیل برو نمی‌تونی، تو مثلا خود چطور می‌تونی؟ نه، خب از این لیڈرای از مو که دعوا مونه که سیاستای مو کامیابه، مو که جنرلا و بریگیڈرا و دیگه چاره نی، چاره نی. وزیر اعظم میشنی. اونم یک رای که خو ناکام. این قصور قوم نیه، قوم قصور لیڈرا، منتخب لیڈرا داره مو نه. مو خو لیڈرا داره، جماعتا داره، مذهبی جماعتا داره دیگه. امروز اگر مو میسورم شده، ای خو مطلب ناکامی قایدین از مو گفته موشنه. قوم را مو الزام داده نمیده، چون اگر درنه موشنه، قوم را شما ما این طفل تسلیا میدین، موگین بورین درنه ختم شده، مو کد چودری نثار گپ زی، بس از امروز بعد دیگه ختم، کس زده نمو. قوم خو مطلب د بلین امزی فیصله، امزی نماینده از مو که صدر را رفته را یا دیگه. مطلب دمنی ازی قصوری عام آدم خو نیه، قصوری ممدلی خو نیه، یا قصوری او عام آدم دیگه خو نیه. دیگه ای خو ناکامی لیڈرشپ نه دیگه. اگر امروز مو محصور شده، مو تجارت نمیتنی، مو دیگه دختر طفل از مو که زده موشنه، یک تست قتل موشنه، یک تست میش کیلاو موشنه که بیا بایی امیر سیر بیندز، از این بعد اگر د بلی ازی توغ نیچه قصبال موشنه شد، بدای دار دختر شره میترمونی. درو از مو امتحان گرفته موشنه. چرا که اینجی آلی درو داعش را لانچ کده رایه. آلی خو اینجی کده دیگه. خو حاجی آقا، آلی ما نمی‌خوایم که د بله سیاسی موضوع بورم، چون پروگرام ما سیاسی نیه. دیگه آلی د بله سحر بتول را که لواحقین شی یک گله میتر کد، شما رفتین برای تعزیت؟ اونا موگه مطلب از طرف علمای کرام، از طرف مذهبی جماعتا، از طرف نماینده که دیگه ټیم بسیار بلند بانگ دعوا مونه، اونا برای تعزیت لا مناسب خیال نکده، یک زحمت نکده که خانه از مو بایه. مطلب او یک شکایت داره بابی از شهید. نه، ایر اگر توخ کو، ایر که شما همینجی زندگی مونی نه، در علمدار روڈ، شهدا اگر تشییع جنازه شده، اگر سوم شده، اگر فاتحه شده، در کجا موشه؟ در امام بارگاه نچاری، یا قندهاری امام بارگاه یا یگو امام بارگاه دیگه. اگر اینا واقعا ده یگو امام بارگاه فاتحه اعلان کده که اینمی فاتحه سحر بتول مو نرفته، بالکل مقصره. ٹھیک. وقتی که نشده، پس تقصیر از خود ازونایه که باید رسما یک فاتحه می‌گرفته مشد، اعلان مشد باقاعده، مثلا که ده فلان روز از فلان ساعت تا فلان ساعت برای شهیده سحر بتول فاتحه مردم شرکت کنن. ده او صورت اگر ما نمرفتم یا مثلا یک آدم یا تو نمرفتی مثلا، مقصر مو بودی. اما وقتی که نیه، حالا ده خانه شی چی می‌دنه، ای طرف مثلا خو چی اینه که او چی وقت داره، چی وقت ده خانه شیشته یا نشیشته، ایشی دیگه مثلا خو بین ما و شما کم سے کم تا حالا ایتر رواج نبوده. شهدا رواج اینمی بوده که باید اعلان شونه، ده یک جای رسما فاتحه گرفته شونه. الان هم که فاتحه گرفته شونه، مو حاضری بالاخره اصلا بریم از صبح تا شو اونجا بیشیم. خو، سوای امام بارگاه از مو ده خانه شی، مطلب او جایز نیه که بوره آدم. نه، جایز است، ولی وقت خانه شی کم سے کم مثلا بالای پروگرام است. بابی ازو حاجی آقا، غریب آدم، مزدورکار آدم ده کیله کار مونه، ازو تو چی توقع مونی که ده امام بارگاه خالی او طرف نه، امورو می‌آمد، ما قدرت ندارم، ما می‌گرفتم. یک همی حالا ما می‌گرفتم. خو شمو ده تلفن رابطه کدین حاجی آقا؟ همی حالا من تلفن شی هم ندارم. خدا حقیقتش اینه که تا امروز سومی عاشورا نه، سوم محرم. من مصروفیتم برای محرم و برای این ملاقات ها، یعنی امروز که شما مثلا خب اینجا تیم گرفته، این که ما میگیم دروغ نمیگیم، اونا آدمای ما که اینجا شیشته خبر داره. خدا می‌دانه ما مثلا مصروفیت داشتیم. همی الان هم دیگه انشاءالله تعالی ما حتما پروگرام میرم، پیش شی مورم، کمک هم مونم. ما برای شهدا تا حالا هیچ شهیدی نبوده که ده خانه شی نرفته باشم و هیچ شهیدی نبوده که ما برای ازو کمک، تا حالا لیستای شی هم هست پیش ما، کمک کردم و کمک هم مونیم ما. بله. ای شهید ره آلی مطلب شمو پالیسی شمو چیه؟ مطلب علمای کرام، آلی خو مطلب اهل سنت، اهل تشیع مو تمام یک دیگه، پس یک دیگه خو نماز هم می‌خوانی. کجای اهل سنت والا علما، اونا از انسانی همدردی که بنیاد پر، نه ده بله مسلک، نه ده بله عقیده، نه ده بله قوم، نه ده بله نسل. یک 6 ساله دختره، او خو تا بال از مذهب خو هم خبر نیه، ما او خو طفله. دیگه ده بله ازی علمای اهل سنت از طرف از اونا بگو که شمو رابطه یا شمو که از اونا یک محمد علی، یک چیز مشترکه. یک چیز قد تو بگیم. در این اخیرا سانحه ها همی قدر دردناک، وحشتناک، مثل سانحه هزارگنجی و سانحه هایی که تا حالا شده، اینقدر سانحه ها بینا. خب هیچ وقت شما دیده باشی غیر از این که فقط ما چی گرفتیم اینجا، دھرنا گرفتیم که از علمای اهل سنت مثلا خو آمدن و اینجا هم اعلان همکاری کردن. دیگه ده این مسائل برای اونا خیلی ریزه ریزه یه. اونا خودش میگه علمای ما مثلا خو شهید شده، شما کی آمدن به عنوان آزره؟ علمای ما بهترین، حالا از اونا کم، البته شک نیست. مطلب ده ای معاشره حاجی آقا تا که اجتماع نباشه، تا که ده او جای مطلب کس را کریڈیٹ ملاو نشنه، تا اوگو سیاست خو چمکاو نشنه، یه خانه غریب، مطلب ده جایی که اجتماع اونجی تمام مایه برای کریڈیٹ بڑاو کدو، برای فوتو سیشن، ها؟ لیکن برای یک آدم غریب که اوگو دختر شی، برای از اونجی، چون که اونجی اخباری نماینده نیه، کس نیه، کس زحمت توقع از علمای اهل سنت مو نباید کنیم. نه، از علمای خود خو ما موگم، از علمای از مو کی رفت؟ علمای از مو. آلی یک هاشم صاحب او خو ده کانادا. بله. یک شمو موگین مو مصروفیت داشتم. بله. دیگه علاوه شمو مطلب اوگو ایتر اهم رول کی داره اینجا؟ اهم رول هر عالمی، اگر عالم به اصطلاح میگی، هر عالم سر جای خود خو اهمیت داره، رول داره. ما به اندازه خود خو، ما نمیگیم که ما بالکل تاپ عالم ده مثلا خو چی اینجا ما هستم، دیگه مثلا خو به اندازه از ما نیه، نه. ما هم یک از علمای، بقیه علما هر کدام سر جای خود خو احترام. حاجی آقا، تایم نیه، یک آخری سوال شمو مونم، بخشش می‌خوایم. بله. یک از ما وری جاهل آدم اگر باشه، اوگو غلطی یا اوگو گستاخی مرتکب شی شونه، اوگو غفلت ره مرتکب شی شونه، بور مطلب مو اهل علم نی، چون ما عالم نیم دیگه، ما خود خو عالم گفته نمی‌تونم. مطلب برای عالم اوگو ایتر موقع را نظرانداز کدن، اخلاقی جرأت مظاهره شی نکدن، مطلب یک غریب را ایگنور کدن، امی غلطی که مرتکب شدن، مطلب گنجایش هسته که اوگو عالم هم که هسته غافل بشه؟ مطلب نعوذ بالله، مطلب ما ایرم موگم که مطلب خدا نخواسته که وقار از او مجروح نشنه، که مطلب عالم از مو اگر احساس نکنه، غریب خو ره بال نکنه که عالم این همیشه درس حسینیت میده اور حسینیت درس مظلومیت را میده. مو د بله حسین چرا گریه منی؟ د بله مصائب شی گریه، د بله ازی نمنی که امام حسین شهید شده. شهید خو زنده یه، قرآن موگه زنده یه، اور او خو امام وقت بود، او خو تا قیامت زنده یه، او نیه. مو د بله ازو شهادت ازو گریه نه، مو د بله مصائب شی که آو ره بند کد. دیگه مطلب شمو خو همیشه مصائب خواندین، شمو دل یکی ازی ره میسوته چطور نکد؟ یعنی که ما گفتیم که مو اظهار همدردی، حالا تنها یک، اگر مثلا خو مخاطب تو ماییم. نه، نه، که شمو دیگه علما وابسته یه. علمای دیگه تو خو، علمای دیگر هم همین طرف هم هر کدام سر جای خود خو د محرم تا حالا مثلا خو مصروفیت، تا حالا مصروفن، مصروفیت داشته. در این شمو مثلا خو نه این که اونا را مظلوم گفته و نادیده بگیره، این مسئله هم نیه. نه این مسئله را اهمیت، مثلا فرض کن یک ریزه مظلومانه شهید شده و این مسئله خیلی مهم نیه، این مسئله هم نیه، بلکه هر کس سر جای خود خو. یعنی او دختر ریزه صبا مثلا خو کلان، مثلا خو چی موشه؟ یک کلان مادر موشه. یعنی اون دختر ریزه مثلا خو هرچی هسته اونا خودش برای پدر و مادرش مثلا خو چیه؟ اهمیت داره. و روی این حساب مو هیچ وقت ایره نمی‌تونی نادیده بگیری. تشکر زیاد. مطلب بعضی جایی که من خودم دیدم که اوگو کلان آدم فوت مونه، او تر ډبل ډبل بور موشنه، ما د سر خاک توخ نم، یک کلان پس نمونه، تمام مایه. لیکن اوگو غریب که مومره کس د فاتحه ازو نمایه. تشکر زیاد حاجی آقا. ناظرین کرام، شمو موقف جناب حجت الاسلام والمسلمین علامه جمعه اسدی صاحب را شنیدین. امیتر یک تسلسل را بخیر برقرار میلی. موری انشاءالله د بله اعلی حکام هم مورم چی ټیم، د بله Home Secretary، Home Minister، CCPO، IG، ای قد قوم وعده انشاءالله. ما هم دلی وعده مونم که انشاءالله آواز از گناه را میرسن، از گناه پرسان مونی که از طرف قوم از مو، از طرف جماعت از مو، از طرف لیڈر از مو کی کی که شمو گپ زده اور چی چی موقف پیش شده. انشاءالله او حقایق رم روی بروی شمو میرسندنی. د امزی ما اجازت می‌خواهیم، ما را اجازت بدین. تشکر زیاد، خدا نگهبان شما. شما آخر کار یک چیز را گفتین که اگر یک آدم کلان معروف مشهور اگر فوت موشه یا شهید موشه، اونجا توخ کنی که هر کدام از دیگه مثلا خو باید کوشش کنه که پیشتر بره. این گپی شما را ما تا اندازه مثلا خو تایید مونم، ولی ما ایر با چی خود خو میگیم. اگر یک مسئله شهید شده، اگر یک مسئله یک میتی از قوم آزره شده، شما اگر ما را در اونجی، اگر یک فقیر و بیچاره بوده، یعنی شهیدی که واقعا هیچ کس نداشته، اگر ما اونجا مثلا حاضر نبودم و ما اگر در نصف شو، ساعت 1، 2 شو که هیچ کس نرفته، ما اگر در هزاره تاون برای شهدا و برای خانواده شهدا نرفتم، شما حق دارید برین از بروری هم سوال کنین، اینجا هم و در هر هم تشییع جنازه و هم سوم و هم مسائل مثلا خو شهدا اگر بوده یا یگو مثلا خو یک رقم چیزایی که فوت شده اینای موشه، ما حاضر بودم اونجا. کم سے کم ما خودم از طرف از خود خو قبول ندارم که ما کوتاهی کرده باشم.